برندگان توپ طلا از سال 2000: لوئیس فیگو، 2001 مایکل اوون، 2002 رونالدوی برزیلی، 2003 پاول ندوید، 2004 آندری شفچنکو، 2005 رونالدینیو، 2006 فابیو کانناوارو، 2007 کاکا، 2008 کریستیانو رونالدو. از سال 2009 تا سال 2012 لیونل مسی، 2013 کریستیانو رونالدو، 2014 کریستیانو رونالدو، 2015 لیونل مسی، 2016 کریستیانو رونالدو، 2017 کریستیانو رونالدو، 2018 لوکا مودریچ، 2019 لیونل مسی. 2020 به دلیل شیوع کرونا برگزار نشد. 2021 لیونل مسی، 2022 کریم بنزما، 2023 لیونل مسی و برنده 2024 رودری بود.